علیکم۔ تساں ݙیہدے پئے ساݙا یوٹیوب چینل اصغر بلوچ 600۔ اصغر علی۔ میں تہاݙا میزبان ارشد بلوچ۔ اساں تہاکوں دیہاتی ماحول دے وچ ہک چھوٹے جہے باغ دی سیر کرویسوں۔ آؤ چلدے ہیں باغ دے وچ۔ کنواں دا باغ ہے، جیندے اتے چھوٹے چھوٹے کنو تیار وی ہوندے پئے نے۔ اے ݙیکھ گھنسو، اے کنو، اے ٻوٹا ماشاءاللہ ݙیکھسو کتنا خوبصورت ٻوٹا ہے۔ تے کنواں نال لݙا پئے۔ ایں ہک ٻوٹے دے اتے کم از کم 10 10، 15 15 کنو لڳے پئے ہن۔ ایندی عمر تقریباً ہے میݙے خیال توں 1 سال۔ لیکن اس سال دے وچ اتنا پھل چائی پئے کہ مالک ایندے اتے ٻہوں خوش ہے۔ کافی سارا ٻوٹا لڳا ہوئے ماشاءاللہ۔ سیر تھیندی پئی باغ دی۔ باغ ماشاءاللہ ٻہوں سوہݨا اور پیارا باغ ہے۔ ݙیہدے پئے ہو لائناں دے وچ لڳا ہے ماشاءاللہ، مالکاں نے بڑی محنت کیتی ہے باغ دی۔ باغ ٻہوں خوبصورت ہے۔ ایندے متعلق جلے اساں پچھے نا باغ والیاں کولوں، اے باغ کیویں تیار تھیندے؟ انہاں آکھیا ہک پتر پالݨ تے باغ پالݨ برابر ہے۔ پتر وت وی رو ونڄے نا، بندہ کھیر پلا گھندے، باغ روندا نہیں، سک ویندے، لیکن سک ونڄے جنوں ساوا نہیں تھیندا۔ ایندی محنت پتر کولوں وی او پیا آکھے زیادہ ہے۔ لیکن ماشاءاللہ ݙیہدے پئے ہو باغ کتنا خوبصورت ہے۔ اے ݙیہدے پئے ہو کہ باغ ٻہوں ماشاءاللہ اچھی حالت وچ ہے، باغ بہترین پھل چائی پئے، لیکن اے پھل تروڑ نہیں سڳدے اساں، مالک the order ہے۔ تے اے ٻوٹا سال 1.5 سال دے عمر وچ ہے، لیکن اے 3 سالاں دے وچ پھل تیار تھیندے اور آمدن ݙیوݨ پئے ویندے۔ اے ٻہوں اچھا اور آمدن دا ذریعہ ہے۔ تے اچھی خاصی ایندی قیمت ہوندی ہے باغ دی۔ تے میݙا مشورہ ہے بھراواں کوں باغ لاون تے خوشحال ہون۔ پاکستان خوشحال، زمیندار خوشحال۔ اے خوشحالی دا ٻہوں اچھا اور بہترین ذریعہ ہے۔ ایندی اتنی کوئی قیمت وی نہیں باغ لاوݨ دے، نہ کوئی اتنا خرچہ ہے۔ اے ماشاءاللہ تقریباً 120، 30 روپے دا ٻوٹا ملدا ہے۔ پر ایکڑ تساں 80 ٻوٹا ہی لاؤ نا، تے ماشاءاللہ کتنا پھل آسی۔ کم از کم 2.5 لکھ توں 2 لکھ روپے دے درمیان ایندے ایوریج 1 کلے دی باغ دی۔ باغ دی سیر ہی کریندے ڄلوں، نالے تہاکوں باغ دے متعلق ہی ݙسیندے ڄلوں۔ باغ ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ اے تساں پورے باغ دی سیر کریندے پئے ہوے ہک یوٹیوب چینل دے ذریعے۔ اے ٻوٹا تھوڑا بیمار تھی ڳئے، ݙیکھ گھنو۔ پتر بیمار تھی ونڄے، ڈاکٹر کولوں ویݨا پوندا ہے، لیکن جلے ٻوٹا بیمار تھی ونڄے تے مالی کوں ایندے کولوں خود ٹر کے آوݨا پوندا ہے۔ اے مالی دی نااہلی دی وجہ توں بیمار تھئے۔ لیکن اے ہݨ سرسبز امید ہے تھی ویسی، لیکن اللہ پاک خیر کرے۔ امید ہے کوئی 75% امید ہے، زیادہ کونی لڳدی پئی۔ تہاکوں ݙکھیندا ڄلاں، ہک فالسے دا ٻوٹا وی لڳا ہوئے۔ فالسہ ماشاءاللہ ہݨ تک تاں اچھا پھل ہے کافی زیادہ، لیکن ساݙے مقدراں ہی نہیں، اساں لیٹ ہیں، جیڑھی وجہ توں پھل نہیں کھا سڳے۔ لیکن فالسہ بڑی کامیاب فصل ہے، ٻوٹے باغ ہے ایدا، ایدے اتے وی بڑی آمدن ہو سڳدی ہے۔ تسی فالسے دا باغ ہی لاؤ۔ اے ماشاءاللہ اساں پچھیا مالک تے او پیا آہدے اے سپیشل ٻوٹا ہے فالسے دا، ایندی عمر صرف 10 مہینے ہے، لیکن انہیں پھل بڑا ݙتے، ٻہوں زیادہ پھل ہے ایدے اتے۔ ایدے پہ فالسہ ہے۔ باغ دے مالک نال، اے ہے ساݙا بھائی جیندا باغ ہے۔ سر کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ ٹھیک ٹھاک۔ خیریت ہے؟ شکر اللہ، تساں سݨاؤ؟ خیر ہے، پسینہ آیا ودا ہے؟ بس اے محنتاں تھیندیاں پیاں۔ اچھا، محنت دا پھل ہی مٹھا ہوندا ہے۔ بالکل۔ ٹھیک ہے، باغ لائی پئے ہو؟ جی ہاں، باغ لائی پئے ہیں۔ ٹھیک۔ اے کنو شکری دا باغ ہے۔ تے او لائی پئے ہیں، سارا ہے، سارا باغ ہے۔ ٹھیک۔ ایندے متعلق کوئی ݙسیسو کیویں لائے، تہاکوں کہیں شوق؟ اے ساکوں سارے دوستاں نے مشورہ ݙتا ہے بھئی باغ لاؤ۔ ٹھیک۔ اے تقریباً 1.5 سال تھی ڳیا اساں باغ لایا ہے، جیندے چوں 140 ٻوٹا ہے، 10 ہک ٻوٹے خراب تھی ڳئے، 130 ٻوٹا ہے۔ ٹھیک۔ تے اے 1.5 سال دی عمر دے صرف۔ ٹھیک۔ ایندے اتے 10 توں 15 داݨے ہن پھل دے، اساں ان کے وزن دی وجہ توں پھل تروڑ کے ضائع کر ݙتے۔ ٹھیک۔ اڳلے سال انشاءاللہ پھل ہوسی تے وت ساݙی آمدنی دا ذریعہ بݨ ویسی۔ ٹھیک ہے۔ ایندے تے محنت بڑی زیادہ ہے، بہت زیادہ محنت ہے۔ آؤ اے تہاکوں ٻوٹا ݙکھینے ہیں تے ہور وی تہاکوں وزٹ کروانے ٻوٹاں دی۔ اے ٻوٹا وی 1.5 سال دا ہے۔ ٹھیک۔ اچھا، اے پھل ایندا تروڑ کے تے وزن نہ جھلیندا؟ وزن نہ جھلیندا ہے، ٹٹݨ دا خطرہ ہے، ضائع تھیوݨ دا۔ ٹھیک۔ لڑیاں ترٹݨ، شاخاں ترٹݨ دا۔ شاخاں ترٹݨ دا۔ باقی اے وچ یعنی کہ ہور وی تہاکوں ٻوٹے وزٹ کرائن، اوندے وچ ہے پیا۔ ٹھیک۔ ٹھیک ہو ڳیا۔ ہاں۔ ٹھیک ہے، اے ہݨ باغ ݙیہدے پئے ہو، ماشاءاللہ کیݙا خوبصورت باغ ہے۔ اچھا سر، اساں وی ہݨ تھوڑے دوستاں کوں ایہو مشورہ ݙیسوں کہ باغ لاؤ تے خوشحال تھی ونڄو۔ ٹھیک۔ ایندی ماشاءاللہ کافی ساری آمدنی ہے۔ سال دی 3 توں 4 لکھ، 5 لکھ، 7 لکھ، 10 لکھ روپے تک ایندی سال دی آمدنی ہوندی ہے، 3 توں 4 سالاں بعد۔ ٹھیک۔ فی الحال محنت ہے 2 سال، 2.5 سال، 3 سال، اس توں بعد ایندی آمدنی آمدنی ہے۔ ٹھیک ہے۔ سݨدے پئے سو میرے دوستو، بھراوو، باغ بڑی منافع بخش چیز ہے تے محنت وی کونی اتنی، تاکہ تساں ایندے وچ اپݨیاں سبزیاں وی لا سڳدے ہو، باغ دے وچ اپݨے گھاہ پٹھا وی بیج سڳدے ہو، جیندے نال فصلاں وی تھی سڳدیاں 2 سال ہک، میرے خیال توں۔ بالکل اس طرح ہے۔ ٹھیک ہے، سبزی سب توں بیسٹ ہے، تاکہ سبزی کوں وی پاݨی چاہیدا، باغ کوں وی پاݨی چاہیدا ہے۔ بالکل۔ ٹھیک، اے کافی منافع بخش چیز ہے۔ اے کپاہ کݨک کولوں حد توں زیادہ زیادہ منافع ݙیندی ہے، کیونکہ کپاہ کݨک سال وچ ہک دفعہ تھیندی ہے، لیکن اے باغ دے وچ تساں سبزیاں سال وچ ݙو دفعہ رہا سڳدے ہو۔ ٹھیک ہے، ہݨ ساکوں اجازتاں ݙیسو، زندگی باقی، ملاقاتاں باقی۔ آخر تے میں ایہو کجھ اپݨے دوستاں کوں، تھوڑے دوستاں کوں آکھݨا چاہساں، اگر کوئی بندہ باغ دے متعلق، کہیں بندے باغ لایا ہوئے، کوئی یعنی کہ ایں چیز دا تجربہ ہوئے، او ساݙے نال کمنٹس باکس وچ یعنی کہ رابطہ کرے، ساکوں مزید مشورہ ݙیوے کہ باغ دی یعنی کہ حفاظت واسطے کیڑھے کیڑھے اقدامات کرݨے چاہیدن تے کیا کیا کرݨا چاہیدا ہے۔ باقی اے باغ تھوڑے سامݨے، ایندے کیمرہ مین اگر او ݙکھا ݙیوے تاں اے پھل ہے، ایندے متعلق اگر کوئی ڄاݨدا ہے تاں ساکوں یعنی کہ او وی مشورہ ݙیو بھائی، کیا کرݨا چاہیدا، اصغر ہوݨی آہدے پن کہ اگر کہیں بھائی دوست کوں باغ دے متعلق ڄاݨدا ہووے تے ساکوں بلا تکلف ݙسا سڳدا ہے۔ انشاءاللہ ساݙے یوٹیوب چینل کوں تہاکوں اگر ساݙی ویڈیو پسند آئی ہے، لائک we کرݨا ہے، سبسکرائب وی کرݨا ہے تے شیئر وی کرݨا ہے، کمنٹس وی کرݨا ہے۔ ساݙے یوٹیوب the channel ہے اصغر علی، ناں ہے اصغر علی 643۔ تساں ایکوں ویڈیو ݙیکھو، لائک کرو، کمنٹس کرو، نال ساکوں باغ دے متعلق ساکوں ساݙی رہنمائی کرو۔ رہنمائی۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، خدا حافظ۔